تون ماني کاء. ڇو؟ کاڌي اٿئي ڇا؟ اڳتي منهنجو انتظار نه ڪندي ڪر. ماني تيار ٿئي ته اوڏي مهل کائي وٺندي. ڇو ته منهنجي گهر اچڻ جو ڪو وقت ته آهي ڪونه. ۽ ڪڏهن ڪڏهن ته مان ماني ٻاهران ئي کائي ايندو آهيان. پوء ڇا تون بک تي ويهندينء؟ ادا مان به هن کي اهو ئي چوندي آهيان ته تون ماني کائي ڇڏ، پر منهنجي ته ڪا ڳالهه ٻڌي ئي ڪونه ٿي. هن جو وڌ ۾ وڌ خيال رکندي ڪر، ڇو ته هن کي بي زبان اتو ئي ڪيو آهي. اهو ڏک ۽ افسوس مون کي سڄي عمر رهندو. هاڻي ته ڀاڄائي جي بددعائن مون کي اچي ورايو آهي. هن پنهنجو فيصلو رب جي ذات تي ڇڏي ڏنو آهي. پوء تون ئي سوچ ته تون ۽ مان رب جي عدالت ۾ بچي سگهنداسين؟ ادا مان ڀاڄائي کان روز معافي وٺڻ جي ڪوشش ڪندي آهيان. هن جي سامهون تون معافي جي قابل آهين؟ ها ٻڌاء. پوء سوچ ته توکي ڪيئن معافي ملندي ها؟ سچ ادا مان معافي جي قابل ناهيان. مون کي سزا ئي ملڻ گهرجي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.